لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش. ۋەقەلەر، سىياسەتلەر گۈپۈلدەپ كېلىپ تۇرمىسا، سىزنىڭ روھىڭىزدىن بىر چۈشكۈنلۈك پەيدا بولىدىكەن، كەچۈرۈڭ، ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈن ھازىر تور بەت، يەنە داۋاملىق ناھايىتى تېتىك ئىشلەۋاتقان ئىككى تور بېتى بار. بۇنىڭ بىرسى سىلەرگە تونۇش پۇلغا قارايدىغان ژىللار تەيۋەننىڭ، يەنە بىرسى ھالقىلىق پەيتلەر، يەنى جىددىي پەيتلەر تەيۋەننىڭ. بۇ ئىككى تور بېتى ئالاقىدار تور بەت، يەنى ھۆكۈمەت تەرەپنىڭ تور بەتلىرى. بولۇپمۇ پۇلغا قارايدىغان يىللارنىڭكى لىڭ خانىممۇ ئاشكارا ھەر كۈنى دەپ تۇرىدۇ، بۇ ئالاقىدار تور بېتى ھۆكۈمەت تەرەپنىڭ دېگەندەك دەپ تۇرىدۇ. ئۇلار توختىماي ئىشلەۋاتىدۇ. بۈگۈن شۇلارنىڭ قىسقا خەۋەرلىرىدەك خەۋەرلەرنى ئەۋۋەل سىلەرگە ئېيتىپ بېرەي، ۋەتەندىشىم. خاس خەۋەر. پۇلغا قارايدىغان يىللارنىڭ. جۇڭگودا توك ئىشلىتىشنى چەكلەش دەۋرىگە كىردى. ھەتتا جۇڭنەنخەيدە توك ئىشلىتىش كەمچىل بولدى. بېيجىڭ، شاڭخەي توك ئىشلىتىشنى توختىتىش بۇيرۇقى ئېلان قىلدى. يەر شارى ئېنېرگىيە كىرىزىسى. پۇلغا قارايدىغان يىللار. 9-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. خاس خەۋەر. پۈتۈن يەر شارى ئېنېرگىيە كىرىزىسى. پۇل پاخاللىقى كەلگۈسى بىر نەچچە ئاي ئىچىدە داۋاملىق پاخاللىشىدۇ. ماي، گاز باھاسى، كۆمۈر باھاسى پۈتۈنلەي ئۆرلەشكە باشلىدى. كارۋىنسەن بەلگىلىك ئاۋئاماتىكا، رىگان بەلگىلىك ئاۋئاماتىكا تەيۋەننىڭ شەرقىي جەنۇبىدا پەيدا بولدى. جۇڭگو ئايروپىلانلىرىنىڭ تەيۋەننى پاراكەندە قىلىشىنى چەكلەمدۇ؟ پۇل قارايدىغان يىللار. 9-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. جۇڭگونىڭ توك ئىشلىتىشنى چەكلەش سىياسىتى ئۆرلەشكە باشلىدى. يەنى دېمەك، قىسقارتىۋ توختىسۇن بۇ سىياسەت دېمەي، يەنى ئۆرلەشكە باشلىدى. ئالما شىركىتىنىڭ تەمىنلەش لىنىيەسى توختاپ قالدى. ھازىر جۇڭگودا ئىشلەپچىقىرىلىۋاتقان ئالما شىركىتىنىڭ تەمىنلەش لىنىيەسى توختاپ قالدى. دېمەك، زاۋۇت توختاپ قالدى دېگەن گەپ. دۇدۇڭ يەنباۋ، بۇ 9-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. ئاغزىڭنى يۇم. خۇاڭ ئەنمىن. ئۈندەش بېيجىڭنىڭ پەرىشان ھالغا چۈشكەنلىكى. پەقەت 15 كۈنلۈك كۆمۈر زاپىسى ئېشىپ قالدى. ياكى 15 كۈنلۈك كۆمۈر زاپىسىلا قالدى. ئەمەلدارلار جىددىيلەشتى. ئوينايدىغان شاھمات ئويۇنى ئەمدى كۆپ قالمىدى. بۇمۇ ئاخىرلىشاي دېدى. 29. پۇلغا قارايدىغان يىللار. 9-ئاينىڭ 29-كۈنى يۇتۇپ. يۇقىرىقى خەۋەرلەردىن، بۈگۈنكى تور بەت خەۋەرلەردىن شۇنى كۆرۈۋالىسىزكى، ۋەتەندىشىم، توك مەسىلىسى. كۆرۈپ تۇرۇڭ، بىز سىزگە تالاي زاماندىن باشلاپ سۆزلەپ كېلىۋاتىمىز. بىر كۈن قارىسىڭىز تاموژنا بېجى، بىر كۈن قارىسىڭىز سودا ئۇرۇشى، بىر كۈن قارىسىڭىز سايلام رىقابىتى، بىر كۈن قارىسىڭىز كومپارتىيە، ئېنىڭدىن كېيىن ئۇيغۇرلارغا قاراتقان سىياسەتلەرمۇ قاتارى. بىر كۈنى ئىرقىي قىرغىنچىلىق، بىر كۈنى كىشىلىك ھوقۇق، بىر كۈنى پىلانلىق تۇغۇت، بىر كۈنى قىرغىنچىلىق قىلغاندا ئاندىن كىچىك بالىلارنى ئاتا-ئانىسىدىن ئايرىۋېتىش. يېقىندا رادىيونىڭ خەۋىرىدە 800 مىڭ، ئالازەل 1 مىليونغا يېقىن بالا، 3-4 ياشلىق بالا. ھە، خۇدا، ئىچىڭنى ئاغرىتساڭچۇ، خۇدا، دەيمىز ئەمدى، ۋەتەنداش. سىزگە، بىزگە مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە باشقا چارە يوق، ۋەتەندىشىم. مۇشۇنداق خەۋەرلەرنى كەينى-كەينىدىن ئاڭلاپ كەلدىڭلار، ۋەتەنداشلىرىم. ئەمدىلىكتە بۈگۈنكى خەۋەردە نېمە؟ توك ئىشلىتىش مەسىلىسى، بۇ ئىشلەپچىقىرىش مەسىلىسى. ئاندىن بۇ مەسىلىنىڭ ھازىر دۇنياۋى ئېنېرگىيە كىرىزىسىگە چېتىلىپ كەلگەنلىكى، بىرلىشىپ كەلگەنلىكى، مۇشۇلارنىڭ ئاقىۋىتىدە، مەسىلەن، باشتا ئېيتقاندەك شۇنداق دېدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش، مۇشۇ يىل قىشتا پۇقرالارنىڭ، بولۇپمۇ ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ، پۇلى يوق ئۇيغۇرلارنىڭ، ئىقتىسادى ناچار ئۇيغۇرلارنىڭ، رېجىمدىكى ئۇيغۇر ۋە ئۆيدە قېلىپ قالغان بالىلار ۋە چوڭلارنىڭ، قېرىلارنىڭ تۇرمۇشى نېمە بولىدۇ؟ سىز بىز ئويلايدىغان ئەڭ مۇھىم مەسىلە مۇشۇ. لېكىن قولىمىزدىن كەلمەيدۇ. پەقەت ئاللاغا نىدا قىلىشتىن باشقا چارە يوق، ۋەتەنداش. خۇداغا سېغىنىشتىن باشقا چارە يوق، ۋەتەندىشىم. ھازىر جۇڭگودا بۈگۈنكى ۋەزىيەت، ئۇ سىياسىي ۋەزىيەتمۇ ئەمەس، ئىقتىسادىي. ئىقتىسادىي ۋەزىيەتمۇ، قوشۇمچە ئىقتىسادىي ۋەزىيەت، بۈگۈنكى ۋەزىيەت توك قېنى، توكنى قانداق ئىشلىتىمىز، توكنى قانداق تېجەيمىز؟ ناھايىتى ئېغىر ئەھۋالدا. باشتا ئېيتتىم، ئاپوللونىڭ بۈگۈنكى خەۋىرىدە بېيجىڭدا چاقىرىلغان خىزمەت يىغىنى، نېمە خىزمەت يىغىنى؟ توك تېجەشمۇ ۋە ياكى ئىقتىساد خىزمەت يىغىنىمۇ ۋە ياكى سىياسەتمۇ بىلگىلى بولمايدۇ. بىراق بۈگۈنكى ئېچىلغان يىغىندا مەركىزىي كومىتېت، جۇڭگو مەركىزىي كومىتېتى ئەزالىرىنىڭ چىراي سولغۇن، كۈلۈپ تۇرىدىغان بىرسى يوق، ئېچىلىپ تۇرىدىغان بىرسى يوق. ئەھۋالنىڭ ئېغىرلىقىنى شۇنىڭدىنمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. بىراق بۇ تەھلىل قىلىشلار خىلمۇ خىل بولۇۋاتىدۇ ھازىر. ئېنېرگىيە مەسىلىسى، مەسىلەن، ھاۋاغا نېمە كاربون دىئوكسىدى مۇشۇنى قويۇپ بېرىش مەسىلىسى دېگەندەك. خىلمۇ خىل، خىلمۇ خىل مەسىلىلەر تەھلىل قىلىنىۋاتىدۇ، لېكىن تەھلىلنىڭ قولغا چىققۇدەك ياكى سىزدىن بىزنى مۇشۇنداقمىدۇ دېگۈدەك بىر تەھلىلىي ئۈنۈم يېتەرلىك ئەمەس. چۈنكى ۋەقەلەر ئاددىيلىقتىن سىز بىزگە ئايان بولغاچقا، شۇڭا بۇنى چوڭقۇرلاپمۇ تەھلىل قىلغىلى بولمايدىكەن، ۋەتەنداش. ئەھۋال، مانا ھازىر جۇڭگودىكى ئەھۋال توك، ئىشلەپچىقىرىش، ئىقتىساد ۋە سىياسەت بىر گەۋدىلەشكەن، بىر-بىرىگە تۇتىشىپ كەتكەن مۇشۇنداق ئەھۋال. ھېلى باشتا ئېيتتۇق، ھەممىنى سۆزلەپ كەلدۇق، ئەمدىلىكتە جۇڭگونىڭ بېشىغا كەلگەن ئەھۋال.